أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا ومولانا محمد بن علي الجواد. جقس پیشا پیش دنلا ولادت با سعادت امام جواد علیه السلام مولا امام عصر علیه السلام خدمت انک و دیل شکر که ینتن عاشقین امام جواد علیه السلام خدمت انک تبریگ و تهنیت پیش بد. انشاءالله مولا امام جواد فق پی مدح شریف چی گنگ مسخ نبد دی رنچن کنی قصیدنا مدح ثنا کن زرچنا ینچسترولکا خدای تبارک و تعالی سیرنگ ننگی دنیا نا آخرت پو آباد بو. بسم الله الرحمن الرحیم. یا نیز بیاسنا نظر لے خوجا گویت سوده یا امام جواد یا امام جواد. یا نیز بیاسنا نظر لے خوجا گویت سوده یا امام جواد یا امام جواد. انگیس چان کنیسیاد گونه kurkure sngingi tongor çano güzel bir diyama kure. Yani besna nazarle خوجا گوے سودے یا امام جواد یا امام جواد. کرامان موجیز ارچی سے چھانچا میت کسل یاد امام لا مثل چوشی میت. یری فضلیر گمچم متگی تیچی میت یا امام جواد یا امام جواد. یا نیز بیاسنا نظر لب خوجا گوه سوده یا امام جواد یا امام جواد. نسب چام چرگل سید درو چام یونگید دی دنیا فنا سونگ ملزا چی تونید مزدش سپو خدازگام لشز ده بیاسید یا امام جواد یا امام جواد. یا نیز بیاسنا نظر لب خوجا گوه سوده یا امام جواد یا امام جواد. باباز موزنیم بو مثل موسا کلیم شکاب بیاس دریای چوس کل بین چوی سون مریم زیر سامعین یا امام جواد یا امام جواد. یا نیز بیاسنا نظر لب خوجا گوه سوده یا امام جواد یا امام جواد. امو ابن جعفر مقامی اشیوس تو منالا سے تھوت کفش خبر مت پسوس منو کر دی ذات پہ
فضیلا چیرچوک یا امام جواد یا امام جواد یا بیسنا نظر لب خجاگوه ساده یا امام جواد یا امام جواد خدا تھا پیتا مجھے لرنا بیا خودے عبادت زریوت کسل چایریس یریستود کھچوخمت غیارین سترک یا امام جواد یا امام جواد یا نیز بسنا نظر لب خجاگوه ساده یا امام جواد یا امام جواد يريد الحديث نيدل خجام أجل باتلشيا ولسنياد گناه ياري سمات پردا مسترون ہے نچاب یا امام جواد یا امام جواد یا نیز بیسنا نظر لب خجاگوه ساده یا امام جواد یا امام جواد یری کاظمینی کاناتو نریک سہمروزہ پہ زیارت نصیب سونری دو ترچے سے پازری کا بیردولانے یا امام جواد یا امام جواد یا نیز بیسنا نظر لب خجاگوه ساده یا امام جواد یا امام جواد یا رنگ چوس مبارک گمولو چمیت ہر گم ایک دو پچے تھل ببیسی لمیت یرا چوس مبارک گمولو چمیت ہر گم ایک دو پچے تھل ببیسی لمیت روحانی زروپا تھلشیشی میں یا امام جواد یا امام جواد روحانی زروپا تھلشیشی میں یا امام جواد یا امام جواد Angis chan kunisiot gune kurkurep Sningiton gorsanuk zererdan kurep Angis chan kunisiot gune kurkurep Sningiton gorsanuk zererdan kurep یا نیز بیسنا نظر لب خجاگوه ساده یا امام جواد یا امام جواد یا نیز بیسنا نظر لب خجاگوه ساده یا امام جواد
يا إمام جواد. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم خدایا بحق مولا امام جواد علیہ السلام. يرنجان بين جانا معرفة ششوك سي مدحو تنازر كان ينكن قنشتغن قرارتو يا الله خدايا بحق مولا امام جواد امام زمان في قبي ظهورنا تعجيل شزدبوز يا الله دي مدحو تناكن وچشتغنقنا بوجه احسن قبول شزدبوز يا الله. اللهم عجل لوليك الفرج واجعلنا من اعوانه وانصاره برحمتك يا ارحم الراحمين.